أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محترم سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم حضرت یونس علیہ السلام کی دعا کو لفظ بہ لفظ سیکھیں گے، تو آئیے دعا کو شروع کرتے ہیں. لا الہ الا انت، لا الہ الا انت، سبحانك سبحانك إني كنت إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ترجمہ: تیرے سوا کوئی معبود نہیں، تو ہر عیب سے پاک ہے، بے شک مجھ سے بے جا ہوا،